معناتها on va commencer معناتها sur le thème comment bien cibler يعني sur Facebook et sur Instagram. Juste يعني pour dire que en fait هذه c'est une partie هذه هو c'est un module صغير نتاع formation اللي هي elle dure يعني normalement يعني 2 jours يعني principalement هي comment معناتها sur la maîtrise de la publicité يعني sur Instagram et sur Facebook يعني principalement. دونك بالنسبه للناس اللي ما يعرفونيش انا يعني قيس خنين جو سوي لو جيرون تاع ايتو بزنس يعني كونسلتينغ ايتو بزنس يعني ترينينغ سي ان كابيني دو conseil en marketing et digital et un bureau de formation aussi agréé par l'État. On a presque 10 ans d'expérience et on est spécialisé principalement sur la thématique comme le marketing et digital. دونك يعني مرحبا بكم يعني الناس الكل كو سوسوا على زوم ولا حتى يعني على لايف. ليدي برينسيبال حبينا نشوفوا هذيا سي كومون يعني بيان سيبلي باسكو يعني toute la force نتاع فيسبوك ونتاع انستغرام elle vient principalement dans la base de données les femmes معناتها il faut dire que toutes les informations اللي قاعدين احنا ندخلوا فيهم que ce soit les informations sur le profil شنو عملنا وقت عملنا لايك مثلا شنو عملنا يعني partage c'est quoi يعني l'engagement هذوك الكل يعني c'est des informations qui sont transmises par la suite le Facebook ou Instagram bon يعني Facebook يعني principalement et par la suite ils vont être proposés aux professionnels معناتها هنايا معناتها aux annonceurs يعني principalement. دونك هنايا باش نلقاو فريمون توت اون ماس يعني في الانفورماسيون دونك اللي قاعدين نشوفوا فيها توا هذه سي الانترفاس نتاع الادس مانجر نتاع الجيستيونير دو بوبليسيتي يعني غراتويت دونك اللي ما يعرفوش فما يعني دو ميثود نتاع الكرياسيون نتاع الادس فما سوا لا ميثود يعني الاكسبريس اللي هي تصير يعني ديريكتومون يعني sur la page ولا sinon si vous avez هنا دونك تنجموا تمشيو تو لا facebook.com/ads يعني ads يعني manager. On peut faire la gestion, que ce soit les publicités de Facebook, mais les publicités de Instagram, mais aussi à la WhatsApp et sur les sites partenaires de Facebook, et les hommes de l'audience et les networks. Donc, les قاعدين نشوفوا فيها هنا c'est l'interface نتاع الديبار هنا. Donc, هذه من الأول هكا. Donc, تلقاو هنا ça c'est le compte publicitaire. Ça, ce sont les étapes de la création de la publicité. Donc, on a le choix de l'objectif et marketing. Donc, on est avec what is your marketing objective. Donc, on est par la suite, on a tout l'ensemble l'ensemble publicitaire et par la suite, l'ad c'est la publicité. Donc très rapidement, on a les objectifs et marketing. Et les hommes, généralement, ils sont divisés en trois catégories. Les trois catégories, donc, la catégorie l'oula, هي متاع البراند هنا متاع l'awareness اللي هي ce sont tous les objectifs نتاع l'autorité principalement soit باش نقويو النمبر نتاع البورتي ولا باش نقويو البورتي هنا يعني الريتش ولا sinon في النمبر نتاع les impressions اللي هي باش تخدم على الفيو sur la maximisation يعني على يعني l'objectif نتاع الميموريزاسيون de la marque ولا نتاع البرودوي. Étape 2, ce sont les étapes de la considération. Donc, femme soit on a la génération de trafic, on a l'engagement, l'installation des applications, les vues des vidéos, lead generation principalement par les activités B2B ou le message, que ce soit les messages sponsorisés, à la WhatsApp, à la Facebook ou à la Messenger. Par la suite, on a les objectifs de la conversion. Donc, ce sont des objectifs qui sont en relation principalement il faut installer le pixel يعني Facebook. Donc le pixel يعني Facebook juste معناتها للناس اللي ما يعرفوش هو c'est un mouchard presque donc c'est une cookies qui est fournie يعني par Facebook باش نحطوها على السيت ويب نتاعنا mais aussi on peut l'installer que ce soit على Facebook نجم نحطوها حتى انت على l'application عن طريق يعني الاس دي كا يعني فيسبوك que ce soit نتاع الاندرويد ولا نتاع الاي او اس ولا حتى نجم نتبعوا les événements معناتها اوفلاين نتاع البوتيك نتاعنا donc on peut suivre aussi une conversion mais principalement هنا ça va être soit vers l'application ولا soit vers le site web. Donc on va demander à Facebook ولا soit حتى يعني في Instagram
يعني non seulement c'est de générer du trafic, mais en plus de la génération de trafic, je trouve maintenant ce que il va pousser les gens aussi. Enfin, ouais, c'est pas on est, il va pousser les gens, mais il va chercher les personnes et ils vont nous aider principalement à faire un état de conversion sur les sites web. Les ventes et les catalogues, ça, c'est un système de sponsorisation qui est dédié principalement pour les grands sites web de vente en ligne. Donc, c'est presque c'est un système automatique. Donc, بالانجلي تسميه معناتها dynamic ads. Il faut installer aussi un pixel Facebook, mais باش يصير زاد معناتها interfaçage entre Facebook et entre aussi un site web. Store traffic, on va parler de conversion, mais ce n'est pas des conversions digitales, ce sont des conversions qui sont destinées principalement euh, vers les boutiques et vers les points physiques. Donc, il y a juste une petite présentation. اللي باش نحكيو عليها اليوم هي cette section-là. Donc, je نختار هنا juste باش نعمل مثلا un objectif simple, مثلا objectif نتاع conversion. Mais تنجموا هذا تمشي من بعد par la suite باش ننزل. Donc باش ننزلوا هنا على continuer, c'est bon. Alors, اللي حشتنا بها احنا هنا principalement هي section تاع l'audience. Ça c'est le sujet interne نتاع thème نتاع اليوم. C'est comment bien cibler sur Facebook, et sur Instagram et sur les sites partenaires. Alors, donc on va attendre حتى نجينا فما شوية. Alors, donc je donc هنا principalement باش تلقاو ça c'est l'interface نتاع l'élaboration نتاع l'audience. بالطبيعة فما زاد واحدة أخرى زاد audience أخرى interface أخرى زاد باش تلقاوها في السيكشن هنا. donc في الكام تاع l'audience donc اللي هي هنا. donc نجمو نحضروا l'audience نتاعنا soit directement وقتها قاعدين نعملوا في البوبليسيتي ولا généralement lorsqu'on va préparer فما حتى زاد هنا on peut faire ça زاد هنا زاد. alors ce qu'il faut dire ici c'est que Facebook et Instagram et Messenger, il y a trois types de création de des audiences. Il y a soit ce qu'on appelle les audiences sauvegardées. Ce sont des audiences qui donc فيهم الشوا نتاع géographie, choix نتاع l'âge, choix نتاع l'homme ou la femme et الباقي نتاع les détails. ولا sinon فما ce qu'on appelle qui يجيو هنا يتحطوا السوري هنا. Il y a ce qu'on appelle le custom audience. Alors, le custom audience, en français, est audience personnalisée. Ce sont des audiences qui sont principalement targeting. Donc, si vous allez travailler sur la partie targeting, le custom audience, look like audience, ce sont des audiences similaires. Alors, quand عندكم مثلا audience نتاع page ولا مثلا عندكم audience نتاع الناس ils ont fait des conversions تحبوا تلوجوا على ناس كيفهم sur Facebook mais qui ont des caractéristiques similaires وقت نجيو في السيكشن هذه. بالنسبه اليوم احنا باش نشوفوا l'audience classique اللي هي سي اللي هي معناتها سي l'audience sauvegardée. donc je fais l'audience sauvegardée. donc من الاول كيما قاعدين نشوفوا هنا شرقاو نجمو نحطوا العالم الكل. on peut cibler n'importe qui في العالم sachant اللي في تونس فما 7,8 millions de comptes وفي العالم فما 2,5 milliards de comptes. donc c'est très facile كان تلوجوا على des prospects تنجموا تعملوهم directement على البلاتفورم هنا. sinon شو نجموا نعملوا نمشيو مثلا نشوفوا تونيزي مثلا نشوفوا فما كونتري. donc شاتيك تونيزي قد فيها 7,4 مليون لكن كان نزيد نطيح في اللاج هنا تجمعني توقفوني كان حاجتكم بحاجه ولا فما حاجه مش واضحه نكلموني. donc هنا باش نزيد نكبر فيها شويه.
دونك هذا بالنسبة لتونس. دونك فما ما يقارب يعني 8 مليون دو كونت. دونك البوتنسيال يعني ريتش تاع فيسبوك sur la Tunisie. D'ailleurs, et Tunis, c'est, je pense, c'est le troisième pays en termes de taux de pénétration de marché. بالنسبة لكان تاع فيسبوك معناتها c'est من أكثر يعني البلدان qui sont connectés. Donc par la suite, هذا بالنسبة لكام تاع البلاد. On peut aller aussi مثلا بالنيفو نتاع الجوفرنورا. دونك تحط مثلا تونس تلقى هنايا يعني جوفرنوريت. Donc on peut aller comme ça. Okay. Par la suite, Taj Mouzeda, on peut aller encore plus que ça aussi, c'est que مثلا نجم نحط نجم نحط بلاد مي يعني في ريون مثلا في الكام تاع نابل. دونك هنا في الكام تاع نابل au lieu de faire يعني par exemple un ناخذ يعني ولايه الكل جوست ناخذ au lieu de prendre يعني جوفرنوريت هنا اللي هو يعني جوفرنور الكل جوست ناخذ يعني بلاد هكا مثلا. دونك اقل غيون هنا هو ça peut aller يعني من 17 يعني كيلومتر jusqu'à 80 كيلومتر. اوكي دونك بالطبيعه هو حط هنا يعني 17 باسكو اقل ريون هنا هو 10 مايلز. هو دونك 1 مايل ça fait 1,67 يعني كيلومتر. دونك هكا عليه فما اقل حاجه 17. لكن نجمو زاده نمشيو اكثر من هكا. مثلا نقولوا نحبوا نلوجوا ونادي كليون ولا احنا نحبوا نعملوا بوبليسيتي وعندنا اون فو سيبلي جوست هنا معناتها ان كارتي. مثلا كان ناخذ الكارتي هذا اللي هو سي الكارتي نتاع لاك 2 مثلا. نقولوا فما هنا يعني تونيزيان مول وكل شيء اون فو جوست سيبلي الناس اللي هما كي سون في الريون هنا في الريون. دونك هنا exactement فما on peut faire ça. باش ناخذوا هذا هكا. دونك باش نخليوه انفيريور. وهنايا كيما قاعدين نشوفوا ça c'est la position يعني جي بي اس نتاعنا. au lieu de faire 16 كيلومتر باش نزيد نطيحها نجم نعمل حتى جوسكا 1 كيلومتر. باش نشوفها فوالا. دونك هذايا خذيت هنايا ان ريون دو 1 كيلومتر نتاع بوزيسيون نتاع جي بي اس هنا. دونك نجمو هنايا زاد نقولوا اوكي مثلا نحن عملنا حنسيبلاج هنا نتاع لاك 2 وعملنا زاد يعني نابل دون ان ريون تاع 17 يعني كيلومتر. مي فما يعني برشا عباد هنا. فما يعني ناس يعني تسكن هنايا. فما ناس سوا اللي هي يعني تسكن هنا سوا اللي هما كي سون يعني دو باساج ولا سوا اللي كاريمون حاطط في البوزيسيون تاعو خارج تونس جنب. دونك فيسبوك يعطيك حتى البوسيبيليتي à ce que دونك هنا باش يعطيك بليزيور لي بوزيسيون. باش يعطيك هنايا الناس اللي تسكن هنايا people يعني living in this location. دونك مثلا كان ناخذ هنا جوست لا بوزيسيون تاع لاك 2 كاو باش نعرفوا قد ايه من عبد. دونك هنا اون فيت كنعاود نرجع هنا. دونك هنا الوغ هنا اكزاكتومون في اللاك 2 حاليا فما يعني 52000. البورتي نتاعي اللي دو 52000. مي نقولوا نحب جوست يعني جو في سيبلي هنا سامحوني. دونك جوست هنا الناس people living in this location. دونك الناس اللي تعيش هكا هوني. دونك في الاودينس نتاعي اللي هبطت لي à 7500. par la suite نجم نعمل هوني people اللي هما qui ont été يعني recensés يعني dernièrement يعني في البوزيشن هذا يعني في الريون هذا. donc ça va être encore plus باش تطلع عليه شويه 20000 30000 presque على 46000. sinon نجمو نعملو فما حاجه اخرى زاده people and traveling in this location. معناتها الناس اللي هما هي شنو ان فيت هي people and traveling in this location. هما ان فيت الناس اللي هما حاطين في البوزيشن تاعهم sur le profil
il y a معناتها بعيده قرابه نتاع 200 كيلومتر على البلاصه اللي احنا تولي فيها اللي احنا حطيناها هذه اللي هي سير نتاع لاك 2. دونك نجم هذا باش تلقاو شويه دونك اقل من 1000 عبد. دونك سي بوركوا هنا بون هنا سا ديبون بالطبيعه من السيبل اللي تحبوا تخدموا عليها سي كوا اوسي يعني لوبجيكتيف. دونك اون بو شوازير سا وسا ولا كاريمون نحطوهم زاد زوز. Alors, par la suite, on a c'est qu'on peut faire. Il y a deux stratégies de ciblage géographique. La première stratégie, c'est que tu include, sinon, on peut aller بالعكس. نجم نحط مثلا هنا هذه نفسخها. نحط Tunisie. Bon, أنا الفيرسيون تاعي حطيت بالانجلي البروفيل دونك إذا طلعت لي باش حطيت تونس كلها هنا. باش نقول في تونس الكل نحب نحي مثلا يعني ولاية تونس دونك نجي هنا نحط معناتها exclude. Ça peut être très intéressant. soit مثلا كان باش تسهل عليكم السيبلاج mais sinon زاده كان تحبوا يعني vous voulez يعني raffiner la cible encore plus. يعني مثلا في كل مرة قاعدين تصفيوا السيبلاج نتاعكم جوست باش تعملوا كونسونطراسيون سور اون سيبل دونك تنجموا شاك فوا فعود تزيدوا تنقصوا يعني في السيبلاج. دونك هذه حاجة. من بعد فما الشوا نتاع لاج دونك كيما تعرفوا فيسبوك الكل أقل عمر فيه هو 13 ans. باغ لا سويت الناس اللي عمرهم 65 ans et plus كلهم يتحطوا في نفس يعني مع بعضهم الكل. جندر هنا homme ولا femme دونك تختاروا دونك هذه. دونك يعني l'intérêt du ciblage الكل باش تلقاوه في السيكسيون هذه. ديت له يعني تارجتينغ ولا حتى هنا يعني سيبلاج يعني ديتايي في الفيرسيون يعني فرانسيز كي ننزلوا عليها شنو يصير باش تلقاو فما 3 possibilités de ciblage. Il y a soit selon يعني les données يعني démographiques, soit selon l'intérêt ou soit selon le comportement. Donc on est بالنسبة للكام تاع الديموغرافي باش تلقاو soit selon مثلا النيفو تاع l'éducation تاع la personne cible. Donc on est مثلا تحبوا عبد يكون قاري ça dépend من النيفو تاعو دكتوراه هاي سكول عنده مثلا يعني ماستر. دونك هذوما الكل باش تلقاو. لو شون ديتود نتاعو فيلد معناتها اوف ستادي بون سا ديبون هنا كان فما يعني سوسيال ولا دونك هنا مثلا تلوجوا على حاجات. الفينانس هنا هذه سي برينسيبالمون يعني تاع امريكا ما كنتش ماشي مش تمشي ان فيت يعني في امريكا مقسمه لا بوزيسيون يعني جيوغرافيك في كل كود يعني بوستال يعني جينيرالمون اللي تاسوسي يعني يعرفوه يعني في امريكا مثلا هذه سي تاع البونليو هكا الكاتيجوري يعني سوسيو بروفيسيونيل يعني بلوس هذه نتاع الموين هذه الاقل شويه دونك هذوما كل تلقاهم مقسمين. مي كان عندكم بروجي يعني في امريكا دونك ça peut يعني servir. Live event, ça ce sont les événements live, ça peut être très intéressant. Donc on a une chose femme. هذوما سي نتاع les anniversaires. الناس اللي عندها des anniversaires dans 30 jours ولا dans 31 61 jours. Sinon فما هنايا loin de la famille, loin de معناتها نتاع الفيل نتاعك يعني هوم تاون. هنايا الدات date of birth معناتها وقتها الدات نتاع الانيفرسير دونك ça peut être le mois وقتها العبد يعني هنايا. دونك هذه زاده ça peut servir كان فما مثلا soit on va promouvoir يعني des produits ou des services qui sont en relation avec les anniversaires. هذه زاده ça aussi c'est très intéressant. هذه friend of donc on est close friend of man with a birthday in 0 and 7 days. معناتها هنا ce sont les amis de personnes. On va cibler الناس اللي عندهم يعني des amis اللي هما يعني عيد ميلادهم بعد من 0 إلى 7. Donc هنا si vous avez un produit ou le produit هذايا principalement معناتها تحبوا تبيعوا avec des articles يعني de cadeaux ça peut être très intéressant.
Donc on a close friend of woman with a birthday in 30 days. Donc ça aussi hein, c'est très intéressant. Donc on a, si vous avez des produits qui sont en relation avec مثلا avec des articles يعني de cadeaux, ça peut être aussi un très intéressant زاد. هنا donc friend of people يعني who recently يعني moved donc الناس اللي هما بدلوا من البوزيشن تاعهم هذوما الناس اللي عندهم avec une relation هنا معناتها وبعاد على بعضهم دونك حاطين مثلا يعني في البروفيل نتاعهم واحد في تونس والاخر خارج تونس دونك يتحطوا هنا في الكاتيجوري هذه نيو جوب نيو ريليشن شيب نيولي يعني انجيجد هنا دونك هنا مثلا الناس اللي عندهم انتي لونجاجمون يعني مع بعضهم كو سوا دي فيونسي ولا عرسوا عندهم سوا عام سوا 3 اشهر سوا 6 اشهر دونك هنا زاد نوفو يعني فيونسي نوفو يعني ماريي عام 3 اشهر يعني 6 اشهر لي بارون هنا ça aussi يعني c'est très intéressant all parent تاع les nouveaux parents all parent with adult children donc soit عندهم avec des adolescents avec des pré-adolescents avec des enfants avec des adolescents ولا هنا avec des bébés هذا النوع نتاع les relations donc هنا مثلا c'est compliqué bon بالنسبه للناس اللي حاسين يعني في البروفيل نتاعهم في c'est compliqué on peut cibler زاد selon la situation soit c'est مثلا هنا يعني divorcé donc هنا مثلا يعني divorcé في relation يعني marié open يعني relationship séparé single يعني divorcé هنا زاد في الخدمه هنا ça aussi يعني هذه زاد سي très intéressant بالنسبه للكام تاع تونس دونك اون بو شيرشي هنا سولون النوع نتاع لومبلويور مثلا دونك اللي بقاو يعني فيزيبل فما كان كيلكوزان مثلا في الكا مثلا اون بو سيبلي الناس اللي حاطين في البروفيل نتاعهم يخدموا يعني في اوريد وين تونيزي ça peut être aussi un très intéressant فما زاد مثلا كي نحط تونيزي هنا هي قبل هذا جوسكا يعني 2017 كانت اكثر برشا دونك نحاهم من بعد نقصوا ياسر فيهم دونك فما هنا نتاع تونيزي تيليكوم الناس اللي حاطين يخدموا يعني في تونيزي تيليكوم اون بو سيبلي الناس فما زاد تونيزي نحط من بعد يعني مينيستير مثلا دونك هنا اون بو سيبلي الناس اللي حاطين رواحهم يخدموا ساشون اللي المينيستير نتاع ليدوكاسيون من اكبر يعني الوزارات في تونس دونك اون بو سيبلي دونك فما هنا 102706 في أوريد فما 21493 وفي تونس تيليكوم 30638 بيرسون حطوا في البروفيل نتاعهم اللي هما يخدموا في اون نتاع لي زورغانيزاسيون هذوما دونك هنا ça peut être aussi très intéressant كان باش تعملوا ان سيبلاج مثلا نجموا نقولوا اللي احنا الناس اللي في أوريد عندهم جينيرالمون هكا معناتها ان نيفو دو في هكا il est connu donc نعرفوا donc on peut lui proposer une gamme de produits bien définie. السيبل الثاني اللي باش نخدموا عليه ce sont cibles selon les intérêts donc هذه هنا في السيكشن تاع les intérêts باش تلقاو هذه كبيره برشا باسكو en fait يعني فيسبوك انستغرام شنو يعمل كان انتم عملتوا يعني دو لونجاجمون افيك ان كونتوني مثلا كان ناخذ هنا سيكشن تاع فاميلي ولا مثلا تاع الفيتنس كان انتم عملتوا يعني بارتاج ولا كومونتير افيك ان كونتوني كي اون ريلاسيون افيك الفيتنس باش تلقاو رواحكم في يعني الكاتيجوري هذه عملتوا جيم اون باج كي في دو فيتنس باش تلقاو رواحكم هنا زاد يعني كيف donc هنا en fait ça dépend les fans de la page et ça dépend aussi avec le type de catégorie avec lequel on fait des interactions. Donc هذا باش تلقاو هذا واسع هذا عريض هذا كبيره برشا مثلا هذا بدا فود اند دريم كان حلها تلقاو زاد حاجات هنايا يعني هوبيز ان اكتيفيتيز تلقاو برشا حاجات ارت اند ميوزك اكتينغ الى غير ذلك دونك يعني فريمون سي اون ليست تري تري غراند واللي هي السورس يعني d'information نتاعها principalement ce sont يعني l'engagement ou le type de connexion اللي قاعد يصير
avec le contenu يعني sur Facebook ou sur Instagram. Alors, section l'autre qui est aussi très intéressante, c'est section t'as le behavior, t'as le comportement. Ça, c'est une section très intéressante parce que en fait, Facebook, il va prendre principalement le comportement des gens et il va le stocker. Donc, on est هذه تفيد برشا هنا تشوفوا elle est très intéressante. Donc, on est الفوق فما section نتاع l'anniversaire. bon هنا section نتاع les anniversaires هذه يعني معروفة. bon هنا كيما اللي كنا نشوفوا فيها الفوق ما فماش برشا فرق كبير. هنا c'est la classification des consommateurs mais هذه زادة elle n'est pas valable في تونس. c'est pour quelques يعني pays مثلا في الكا كناخذ exemple تاع الارجنتين هنا. donc people in Argentina would prefer high value goods معناتها الناس اللي هما يحبوا soit des produits انتي لو جام ولا soit نتاع الموين جام. donc هنا ils sont ciblés, ils sont هنا انتي répertoriés mais pas pour tous les pays. مثلا فما je pense معناتها une vingtaine de pays même pas اقل فما 12 ولا 11 pays. donc كان عندكم كليونات ولا عندكم نتوما un projet لبرا donc ça peut être aussi très intéressant. digital هنا معناتها activities ça c'est très intéressant aussi. donc on peut cibler les joueurs sur console. early technology هنا معناتها adapters كان عندكم un produit هكا pour cibler les geeks. الناس اللي عملت paiement sur Facebook. ça peut être très intéressant. pourquoi ça peut être très intéressant لأنه كان ناخذ بلاد كيما تونس مثلا احنا يعني la plupart نتاع les entreprises c'est des PME. donc si vous voulez cibler يعني les décideurs نتاع l'entreprise, généralement celui qui va payer يعني Facebook c'est يعني généralement هو c'est le premier يعني responsable parce que ديما حكايه البايمون هذا نتاع Facebook elle est un peu يعني sensible. فما ديما un problème تاع carte نتاع des moyens de paiement. donc si vous voulez يعني cibler يعني par expérience si vous voulez يعني cibler soit les décideurs ولا حاجه كي donc تلقاهم سي معناتها هنا معناتها on va procéder يعني par recoupement باش تلقاهم في السيكسيون هذه généralement hein, c'est pas juste حاجه. alors باش تلقاهم في السيكسيون هذه mais حتى aussi c'est le même truc aussi بالنسبه si on va cibler يعني les administrateurs de page Facebook. لانه dans le même principe aussi la plupart des entreprises في تونس c'est des PME. généralement يعني le décideur نتاع الشركه تلقاه بيدو هو زاد c'est يعني c'est l'administrateur aussi يعني de la page. ce qui fait que si on veut aussi يعني cibler يعني les décideurs نتاع الشركه عن طريق يعني فيسبوك on va procéder aussi par type هكا يعني par recoupement. ça peut être aussi très intéressant. donc هنا فما soit le business يعني page يعني admin, les pages نتاع sport, les pages نتاع l'alimentation, نتاع الريتيل, فما نتاع travel, نتاع الvoyage, كل شيء. donc تلقاو هنا ça dépend من البوزوان نتاعك. الحاجه الاخرى انترنت براوزر معناتها يوجد. bon هنا ça peut être très bon intéressant كان عندكم un produit هكا باش تعملوه en relation avec les technologies. هذايا زاد يعني سي تري انتريسون. هذايا سي تاع الاكسبات. بالنسبه في الكام تاع لي اكسبات هنا كان ياخذ مثلا عباد عاشت. دونك مثلا ناخذ الكا هذا ليفد هنا معناتها ان بلجيوم معناتها سو سون دي جون اللي عاشوا قبل في بلجيكا مي اكطوالمون يعني موجودين يعني في تونس سولون لا بوزيسيون اللي عملتها الفوق البوزيسيون يعني جيوغرافيك نتاعنا. نفس الشيء هنايا في الكا. دونك فما بريسك برشا يعني بلدان. ça peut être très intéressant. مثلا هذه احنا استعملناها. on avait des produits يعني pour cibler principalement تاع les expats. دونك هذه استعملناها et ça marchait quand même. معناتها جاونا برشا عباد اللي كانوا الكل معناتها يعيشوا خارج تونس مي توا هما حاليا يعني موجودين يعني في تونس. donc ça aussi ça peut être aussi très intéressant. فما quand même une liste فيها presque une quarantaine de pays. donc فما c'est pas mal. elle est très intéressante. كان عندكم هكا un produit مثلا يعني في location de voiture في les produits هكا مثلا يعني location تاع الديار حاجه كي. donc ça aussi ça peut être aussi très
très intéressant. Donc تلقاوها الليستة واسعة وعريضة. Alors, l'autre aussi, une catégorie qui est aussi très intéressante, c'est la catégorie نتاع الموبايل. Donc on est باش نشوفوا فما plusieurs types. On est مثلا نحبوا on va viser الناس اللي هما تليفونهم عنده من 1 à 3 mois, من 10 à 12 mois, من 25 mois. Donc ça peut être, en fait, au Facebook, lorsqu'il va installer l'application نتاعو على السمارتفون باش يشوف من وقتها قاعد يستعمل فيها العبد. Donc مثلا احنا اللي استعملناه on avait des clients اللي يبيعوا وقت في des smartphones. Donc هنايا معناتها on a ciblé principalement الناس اللي تليفونات مقدم 19 à 24 mois plus que 25 mois لانه هذوكم جينيرالمون احنا في تونس نبدلوا التليفون بون البرا يبدلوا في كل 6 اشهر. احنا جينيرالمون شدنا عام عامين سي سا لا موين. دونك on peut cibler الناس هذوما pour leur proposer مثلا un nouveau smartphone. Donc ça peut être très intéressant. More categories. Donc on a alors expat mobile device users. Voilà. Elle aussi, elle est très intéressante. All mobile device by brand. Donc on est en fait ce qu'on va cibler lorsque en fait au Facebook on est ياخذ وقت اللي يحط انت l'application على السمارتفون باش يعرف النوع نتاع التليفون. دونك مثلا هنا نحب نعرف الناس اللي عندهم مثلا ايفون اكس ايفون اكس ار فما حتى سامسونج. الوغ فاش هذيا اللي انتريسونت. الوغ احنا هذيا استعملناه مثلا pour proposer soit des produits qui sont des produits complémentaires نتاع التليفونات هذوما. ولا sinon on peut dire que on peut aller aussi par recoupement مثلا. On va dire que مثلا في الكام تاع الايفون مثلا كان ناخذ الكام تاع الايفون ايفون اكس اس ماكس généralement il coûte 5000 dinars ou 6000 dinars généralement. Bon on peut هنا supposer c'est pas quelque chose qui est هكا mais on peut dire que الناس هذوما c'est la catégorie socio professionnelle plus. Donc c'est pas هنا معناتها à la portée نتاع n'importe qui. Donc كان عندنا un produit اللي هو غالي شويه on peut cibler الناس هذوما. بالطبيعه هذايا راهو ça ne veut rien dire, c'est juste c'est une supposition كاو. دونك تلقاو من بعد الباقي نتاع لي مارك الكل بريسك معناتها avec les principales marques معناتها مش الكل مي كومون فما سامسونج فما زاده تلقاهم مش لي موديل الكل الاخرانيين جينيرالمون ما كنتش باش تلقاهم لكن كومون فما حتى شي الاس 9 في الجدد سوني فما. دونك هذوما الكل. Alors, une catégorie l'autre qui est aussi très intéressante, more une catégorie donc on est فما هذه البوليتيكس مي هذه نتاع امريكا زاده مش تاع تونس. قبل كانت اكثر هذه قبل سيتي ليست في افي جو بونس 8 ولا 9. دونك نقصوا جو بونس لي سكاندال اللي صاروا في معناتها نتاع فيسبوك نتاع سيبلاج بوليتيك وكل شيء. دونك نقصوا برشا. purchases behavior ça aussi معناتها active and shopper هنايا ولا هنا معناتها engaged shoppers. Ça aussi c'est très intéressant. معناتها il va voir les personnes qui vont des achats ديما. donc si vous voulez avec des sites e-commerce ou avec des ventes ça aussi c'est très intéressant. C'est une nouvelle catégorie زاد ça fait maintenant عندها عام ونص نتاع رمضان. donc close friend of people هنا مع engaged with Ramadan content. Ramadan month high content هنا مع engagement وهنا media. bon généralement احنا في تونس ça pose pas de problème لانه presque الناس الكل ils sont engagés avec le contenu في رمضان في شهر نتاع رمضان. mais ça peut être très intéressant كان عندكم un ciblage خارج تونس. donc مثلا خارج تونس كان تحبوا تعملوا un ciblage مثلا نتاع المسلمين ولا نتاع العرب مثلا كان ناخذ من بلاد كيما في فرنسا في انجلترا. ça peut être très intéressant. مثلا si on veut cibler توانسة اللي هما في فرنسا. donc généralement تونس في فرنسا il peut je dis bien faire هنايا معناتها engagement avec un contenu en relation avec رمضان. كما قلنا الفكرة هي فيسبوك مش يعطينا السيبل اللي احنا نلوجوا عليه mais on va procéder par des recoupements.
C'est ça hein, qui est l'intérêt. يعني l'intérêt principalement c'est que باش نلوجوا يعني على سيبل اللي باش تقربنا للناس اللي نحبوا عليها. دونك هنا من بعد فما السوكر هنا. دونك هنا كان عندكم un produit qui est en relation avec le football. Football fans high content هنا معناتها engagement moderate content engagement etc. وهنا في الاخر فما نتاع travel. Donc هنا ce sont les voyageurs هنا internationaux fréquents, voyageurs هنا معناتها internationaux يعني de retour hein, de voyage il y a une semaine voilà de retour de voyage il y a 2 semaines. Donc ça peut être aussi très intéressant qu'on a comme un contenu qui est en relation avec les voyages, avec les produits, مثلا les valises, les assurances dans le voyage, les agences de voyage, voilà, autant de femmes, mais donc ça peut être très intéressant. Donc une fois qu'on a mal tout haka, ce qu'on peut faire aussi par la suite, نجم أنا مثلا نقول نحب نخدم مع الناس اللي هذوما باسكو هنا معناتها اشاك فوا كو نقعد نزيد هوني هذايا باش يزيد كوش اشاك فوا باش يزيد كوش مي نقول نحب نختار الناس اللي هما حاطين روحهم عندهم انت لي يعني لي زانتيري يعني هذوما مي او لو دو فير باش نزيد كوش اخرى مثلا يعملوا هنايا و سو سون دي فواياجور اوسي معناتها انترناسيونال يعني فريكون كان انا باش نزيد انترناسيونال يعني فريكون هنا باش يزيد كوش اخرى لكن انا نحب ناخذ هنايا الانترسكسيون تاعهم الزول. دونك شنو نعمل باش نجي هنا باش نجي لهوني وفما هنايا السيكسيون هذيا نتاع النورو معناتها اودينس ننزل عليها. دونك هنا باش نزيد نعمل هنا معناتها اون كونديسيون ان ماست السو ماتش. دونك في الكونديسيون هنا مثلا باش نزيد دونك كيما قاعدين نشوفوا هنا فما une population cible تاع 5,300,000. Si je vais rajouter par la suite مثلا نقول نحب الناس هذوما زاده يحبوا الكره زاده ولا مثلا ce sont des acheteurs هنا معناتها actifs. Mais je vais pas هنا rajouter une autre couche. Je vais plutôt باش نقص فيها. Donc نمشي هنا حطيت الكونديسيون هذه ان ماس also match ننزل هكا. دونك باش نشوف قاعد بشويه هذا باش يتيح برشا تاع وصلت 10,000. دونك هنايا قاعدين نشوفوا اخترنا الناس اللي يخدموا اللي هما في تونس حاطين رواحهم يخدموا سواء في المينيستير نتاع ليدوكاسيون سواء في رويدو سواء في تونسي تيليكوم اي une condition تاعنا ce sont des acheteurs هنا actifs. Donc طاحت من 5 millions طاحت presque هنايا 10,000 هكا. Donc ça c'est un critère qui va nous aider vraiment à cibler. Donc أنا صح comme ديما هذا يستعملوها هذه section هذه. Donc par la suite شنو نجمو نعمل donc فما هنايا langue. Donc تنجمو تزيدوا اللونغ باش اللي فما نتاع فيسبوك نتاع بروفيل مثلا فما فرونسي arabe ولا غير ذلك. Par la suite ce qu'on va faire هنايا c'est que on va rajouter aussi avec des connexions. Donc يعني لي كونيكسيون هي شنو هي بالضبط باش نجي هنا مثلا نجم نقول جو فو سيبلي الناس اللي عندهم هكا و كي سون فان دو لا باج ديجا ولا سينون امي دو بيرسون كي سون ديجا فان دو لا باج ولا كاريمون باش نحيو الناس كي سون هنا معناتها امي كي سون يعني فان دو لا باج. نجم نقولوا احنا مثلا اون فا سوبوزي اللي الناس هذوما معناتها ديجا ils savent معناتها عملنا احنا une publication شافوها انت ديجا les fins de la page هاد on va cibler الناس اللي هما خارج fin de la page. Donc هنا ننزلوا على section هذه exclude people who like your page نجموا نحيهم et on va cibler principalement donc هنا الناس الكل et هنا معناتها en même temps نحيو الناس qui sont déjà fin de la page. Donc une fois qu'عملنا هذا الكل par la suite نجموا نسجلوها انت الاودينس باش نقعدوش فيها اشاك فوا نعاودوا فيها. دونك هذه مثلا نسميها هكا نجموا نسميوها formation en ligne test باش نعرفوها et par la suite
on va l'appuyer donc باش نلقاها هي مسجلة. هنا فما ان بتي بروبليم خاطر في الكونت فيه يعني مشكل، لكن جينيرالمون باش تلقاوها من بعد اون فوا كو تسجلوا من بعد باش تلقاو هنايا، باش تلقاو في السيكسيون هذي. دونك هذوما الكل باش تلقاهم هنايا. اوكي دونك هذه جوست دونك حبيت جوست يعني نعملوا هكا اون بتيت بريزونطاسيون. سا سيتو كومون معناتها في نصيحكم دونك باش تعاودوا باش ترجعوا هنا. ما نعرفش كان عندكمش يعني دي كيستيون. اسكو فماش يعني دي كيستيون ولا كان فماش اسأل فما تسأل. سي بون يعني واضح يعني كل شيء. اوكي دونك فما عندنا شكون سأل. اوكي فدوى سي بون يعني سي كلير فدوى. اوكي تري بيان. يوسف مي معنا واحد اسمه مي. دونك جماعة زاد نتاع ستريمينغ زاد نتاع الاخرين كان عندكم شي حاجة. سي بون يعني سي كلير. سي بون يعني الناس الكل ان توكا يعطيكم الصحة. ما حبيتش نطول عليكم برشا، نعرف اليوم شانس يونيك. دونك سا كيما يعني قلت لكم هنا يعني سي اون يعني بارتي نتاع الفورماسيون. ان شاء الله عندنا احنا اون فورماسيون يعني كومبليت باش تصير ابارتيغ دو 20 باش تكون معناتها انت اون ليني سور يعني 5 جور اي باش نشوفوا فيها معناتها الباقي نتاع الكونتوني نتاع لي فورماسيون الكل هنايا هذايا نتاع لي سيكسيون الكل لورسكو اون فا لونسي اون بوبليسيتي على الادس يعني مانجر، لكن فيها حتى زاده سور لا بارتي يعني ستاتيستيك، فيها حتى زاده سور لا بارتي نتاع البيزنس مانجر. دونك هنايا فيها سيكسيون تاع لي بلاسمون تاع البودجي تاع ليدونتيتي. كان حاجتكم يعني باي حاجه يعني كلمونا يعني مرحبا بكم في نيزيتي با عندكم الكونتاكت نتاعي. سواء تدخلوا يعني على سيت يعني اي تو بزنس يعني كونسلتينغ، ولا حتى يعني على الباج. ويعطيكم الصحة اللي عطيتونا من وقتكم يعني، ومرحبا بكم للناس الكل. ولا بروشين إن شاء الله. ان شاء الله عايشك. اوكي يعيشك ميرسي بوكو. تمام. اوكي مرحبا بكم. ميرسي.